بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں ہاں محمد، تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے مائی ولیج لائف۔ اڄ دے ولاگ وچ اساں تہاکوں ݙسیسوں ساݙے امبیں کوں، ماشاءاللہ امبلیاں وݙیاں تھی ڳئن تے تیلا لڳا پئے تے تیلے دی سپرے وی کریندے پیوں تے اساں 12 سال والا جیڑھا ساݙا بیجارا ہے او وی اساں سولر اپݨا چلا ݙتے تے جیڑھا نا پاݨی لیندے پیوں کوریا وغیرہ کوں تے جیڑھا جوار وغیرہ ٹھیکری آ ڳئی اتوں بارش دی وجہ توں، تاں اوکوں پاݨی لیندے پیوں۔ تساں ݙیہدے پیو اساں ہک کوریا ساݙا چھٹیا پئے، اساں ہیکوں جیڑھا نا پاݨی لیندے پیوں کیونکہ گھٹ وڄا آئی وتر تے ٹاہے ہاسے۔ اے تساں کورے دی پوزیشن ݙیہدے پیو، ہیکوں پاݨی وقتی لیندے پیوں کیونکہ وتر تے راہیا سے، اے پاݨی اچ چھٹیندے، اساں وتر دی چس چا ݙٹھی۔ اے سارا جوان سپرے کریندا کھڑے کیونکہ تیلا کافی لڳا پئے۔ توڑ تے سپرے ویندی پئی ہے۔ کورے کوں وی، جوار ساݙی ایویں رہ ڳئی ہے، کوریا وی۔ اے ݙیہدے پیو امبلیاں ماشاءاللہ وݙیاں تھیاں کھڑن۔ تے جیڑھا نا انہاں وچ ہی سال باغ دی چس کائنی، کیونکہ کیرا ٻہوں لڳے زیادہ تے وارا ہی ٻہوں کیتے نے۔ اے سی ساݙا جوان 12 سال والا بیچارہ جیڑھا ہے نا، او چا تے ݙوجھی جا تے جیڑھے نا اساں شفٹ کریندے پیوں۔ ہک پٹی کھڑوں سارے کوں۔ ایکوں پٹ تے اساں جیڑھا نا ݙوجھی جا تے شفٹ کریندے پیوں تاکہ باغ دے وچ ایندی گروتھ تاں ہک گھٹ ہے، ایں وجہ توں۔ سارے جیڑھے کتے ہن او پاݨی دے وچ ٻدھے پئن۔ جوان کوں آکھیا سے چھوڑ تے انہیں کوں پہلی جا تے ٻدھ۔ اے تساں ݙیہدے پیو کوریا تھیا پئے۔ تے جیڑھا نا، پاݨی لاوݨ نال مزید ہی چس ودھ ویسی۔ تے دعا گو ہیں کہ اے بہترین تھی ونڄے۔ جوار دا تہاکوں ݙکھیندوں، جوار دے اتے وی پھیکری آ ڳئی ہے، بارش تھئی ہے جنی وجہ توں او وی اتوں سکلی آ ڳئی۔ اے سپرے ہے لیمڈا تے ٹال سٹار تے ہک پاؤڈر ہے اومیڈا میرے خیال وچ، او مکس کیتی تے سٹی کھڑوں تاکہ انہاں جیڑھا نا تاکہ امبیں دا تیلا میلا ختم تھی ونڄے۔ اڄ دا ولاگ کریندوں اینڈ تے جیڑھا نا ساݙے چینل کوں تساں سبسکرائب کریسو، فالو کریسو، شیئر کریسو، بیل آئیکن کوں لازمی دبیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیو تہاکوں بر وقت ملدی رہ ونڄے۔ اللہ حافظ۔